پدی چراٹ کی یو گلجا دی توار پورز دا پادری بیان اور ہدو تا بزن تلما اگا پادری با چراٹ کی دا چواریان بیر زیادو نو اگا پادری دا غی چھے اگی با پوردو کی تقریر کولو نو اگا تقریر اور ہدو تا بزن تلما چھے تقریر بے ختم کونو بیا بے ما سر باس کولو ما تا یو رضی اوی چھے مولانا سید ستنگول کے ستاسو شیخ سادی سنگا سڑے ہو مال شیخ سادی ویلے ہوں ڈر لے سڑے ہو ویلکہ دا شیخ سادی غلطی در تزو خیمہ نو بیا پادری ماتا ہوئی دا شیخ سادی غلطی در تزو خیمہ نو بیا من بیا بھو منو شیخ سادی غلطی کری یہ شیخ سادی ویلی نی چھے برائے راس برو اگر چھ دور باشد زم بیوا مکن اگر چھ حور باشد پلار سمزا اگر کدا سم لار دیر اگدائی تو پکگا لار مزا زم بیوا مکن اگر چھ حور باشد کند خزا مکوا اگر کد حوری پشان خیستای ہو تو کند سر نکا مکوا او حدیث کی راغلی دی چھ کند تا چھ خاون ملاوشی فورن دی ور سر نکا تری نو پیغمبر ویلی نی چھ کند دی فورن نکا تری او شیخ سادی نی چھ زم بیوا مکن اگر چھ حور باشد کند خزا مکوا کد حوری غنی خیستای نو دی شیخ سادی دی پیغمبر دی حدیث خلاف کری دی کنا اسی اینا پر خبر پوئی گئی اس بظاہر خوب تم داوے چھو عقیدہ کو شیخ سادی دا پیغمبر دا خبر خلاف کری دا جواب بتا سنگا کوئے من پہ مسلمان کے دا اہلیت شتا چاگا دے یو کافر دے یو سوال جواب کی دا اہلیت چا کشتا اس اہلیت من پہ مسلمان قوم کے پاتے نشو کم چا علماء دا دے میدان خلق و اگا ختم شو لارا اس دا منگون دے پاتی یو رب محبت خان جماعت کی عرب را گئے نو آگا دے چھے ملائے اللہ گیا تقریر کو نو عرب را پاسے دن مولانا تاوی چھے یا مولانا فترکنی انا اذہب الى مکہ ولیس مائیہ الزاد والراہدہ مکیت زمورا سر کرائی نشتن ما پریدہ چھے پدی منبر زلی خلق و نسوی غارم نو دیور تاوی چھے چپ کر غارب تاوی و چپ کر نو اگا دیور تاوی چھے انا لا ادری کہ ایو شہن چپ کرو تو ہم نے پوئے گم جدا چپ کرو چستا ہوئی نو دیورتا چھ دیر غصہ شنو ورتا ہوئی چھ المسجد بخرج دو جمعات میں عباس ہے نو خیرہ تقریب چوکو بیا ما ورتا ہوئی جدا خدا بندہ تا دمرہ نہ پوئی دی ولار دا معبد خان جمعات پا ممبر باندی اور تا دمرہ نہ پوئی گی چھ دی یاو عرب دے یاو دو خبر دو سوال جواب تا پا عربی کے ورکی تا حالت تیر ہو رجے کہ یہ مجلس کے ناستے میں نماتے ہوئی چھے دے امام ابو حنیف رحمت اللہ علیہ پر علم باندے بس باس کو مال ٹک دا تو ماں اور تیل مال ابحث معاکا فی حق امام ابو حنیفہ فی العربیہ لا اکلم معاکا فی لسان آخر ماں تو ہوئی چھے عربی نہ پوئے گم کنا نمال تا عربی نہ پوئے گئے پشان دے امام ابو حنیفہ کی ماں سر باس کے میں استاد ملک دا حالت جوڑ دے اتراز با سور لسا وکالا رستو کئی سور لسا وکالا اور دخپل علم دا اندازی چھ دو خبر پا عربی کی نشی کولے نو عزیزان و عرض میں داو چھ اگا پادری پا ما سوال کئی چھ ستا شیخ سادی ویلی دی چھ زندر زن بیوا مکن اگر چھ حور باشد پیغمبر ویلی چھ کنڈا بی فوراً نکا کئی دا ستا سو مشتر دے شیخ سادی ما ورطل پادری سب تا لغت میں پوئے گئے تا فارسی و عربی گرامر نہ پی جانی دا شیر دس نہ دے برائے راس برو اگر چی دور باشد زن را بیوا مکن اگر چی حور باشد دا دیرے نمخ کی علف تے تو قانون دا دے پا فارسی و عربی کی چی دا ضرورت شیری دا پارا باز الفاظ غرزی گی نو دا دیرے نمخ کی دا علف چی دے دا ضرورت شیری دا پارا غرزو لے دے نو زن را بیوا مکن سر شیر نجوڑے گے نو زن بیوا مکن کرے گے پادری اریان شو چھو اسے سے مطلب شو مال دے ہوئی چھ پسم الار دے اگر کالار دے رہ اگ گئی زن را بیوا مکن خضا کن دوا ما اگر کد حوری پشان خیستا بھی ہوں دانا چھ تو والا میرا مر کی چھ دے خضا سر زنی کا اتا رہا تو شخص عزید الفاظ دا مطلب دے اس وقت حدیث سرت تعرض راضی یا نہ اس کو نہ راضی مل دا شیخ سادی دا حدیث خلاف نہ دے نہ دا پادری باس
شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ تے قادری را گئے وہ صاحب یا باس تے دا ما سر انجیل دے استاس و قرآن دے دا دوارا اور تا غرزو چکم پا حق یا غب بچی او چکم پا نا حق یا با اسوزی شاہ ولی اللہ ارتال دا دوارا خوب پا کاغذ لکلی دی یا بسوزی یا بنسوزی زم محمدی ما تا عیسائی اور بلو اول بزور توب کم بیاترا توب کا چکم پا حق یا غب بچی او چکم پا نا حق یا غب اسوزی زور تا توب کم شاہ ولی اللہ ارتال من تچ پا کم مالت کی علاقہ کی پیدا ہے و کم وطن کی شاہ ولی اللہ پی جنم میں شاہ ولی اللہ چوکو پسان چیاسی کے زی دلی تکلے ہوں شاہ ولی اللہ چی کم آدیرہ کے خاخ دے دلی آدیرہ قبرنا دے سنگی مرمر ہو دی اور ورسلہ جخت دے دلی یونیورسٹی دا ما داغا شاہ ولی اللہ رحمت اللہ علیہ پا مدرہ کی چی کم مدرسہ داغے محتمین نمی تپوسو کو چی دا دے سنگی مرمر ہو لی دا قبرنا ما تیوی دادا سی چلو چی اندرہ گاندی اڈر کرے ہو چی دا دیرہ طول آوارا کی دا یونیورسٹی تنگا دا چی دا کلوش دا شاگان چی پکی خخ دی دا دیرہ آوارا کی ننی آڈر رکو چی سبا آوارا کی او سار شپک بجی بل آڈر آگا چی خبردار چا دیرہ تنیز دے نشل خدا خبر چی شاہ ولی اللہ دا شپے اندرہ گاندی بانے کٹا رو لے دے کچھ بالائی چی کرے دا او اندرہ گاندی آڈر رکو چی دا تمرہ قبرو ندی پا دے شاہ ولی اللہ سرا دا تل دے سنگی مرمرو کی کم از کم سل شپک شرے قبر دی دا تل دے سنگی مرمرو جوڑ کی اولیاء اللہ آغا دی او علماء آغا ہو چی پس دا مرگ دے مختل زور خودو او سو لار آغا خود او توتیان فناشو لار لرمان کی توتیان فناشو لار لرمان کی سترگی منم کا پہر زمان کی سترگی بنا کرا پلارا سمزا غماستا شاکرا ترنا پسنزا ان کا پخپل گروان کے مرگ دی پسر دے میرا فقیرا شتب اخرے پزر تودورا آخر بلار شیم ددی جے گی یا غشنی والے در تک امان کے توتیان فناشو لار لرمان کی استرگی میں نم کا پہر زمان کی توتیان لار چی دا مرگ نرست بے دا بادشانو کسی نقشی مندل تاسو خیال را رہے نو عرض میں داو عزیزانو چی عیسیٰ علیہ صلات و السلام متعلق دعا کی دیدی دے وقتی دا انگریزانو دا کی دا چکم ماتا ستاویلا یو پا دے ملک مرزایانو سیگی قادیانان دا قادیانانو هم دا عقیده دا چه عیسیٰ علیہ السلام مرده او پا کشمیر کی قبر ده دا دا قادیانانو عقیده دا قرآن ویلی دی چه مرد نده و قادیانه وی چه مرده نو دا باس ور سرطن شکوله قرآن ویلی دی چه وما قتلوه وما صلبوه ولیکن شبه لهم بل رفعه الله الیه بل رفعه الله الیه چا قتل کرے پا صلیب شوئے ندے بل رفعه الله الیه بلکہ اغا خدا زان تا اوچت کرے دے پا درہم سلورم اسمان کی دے جوندے دے پا قرب قیامت کی بے دا بیت المقدس پا منارہ باندے را کزی گی دی بلی او خبرہ کئی قادیانان چھے اذ قال اللہ یا عیسیٰ انی متوفیکا ورافعکا الیہ وَمُطَهِّرُكَ مِنَ الَّذِينَ كَفَرُوا خدا ویلی چی انی متوفیکا عزیزانو دے جواب تا وکر اس قال اللہ یا عیسیٰ انی متوفیکا یو وفع یو وفی دے یو ماتا وہ ایسو طالبان شتا ماتا کمو ماتا دا ایو اللہ کو پلارا بسمت لینشو نامور بورتاو کتے بے بچی اگل تسم نشی کر دی جانو پا قبر کی با ماسنگا پا شاکے یو ماده ده ده متوفیک او یو ماده ده ده ماتا مرگ ده پارا پا عربی جبه کی ده ماتا ماده استعمالی پا کار داو چه اینی ممیتو کا زتا مرکوم متوفیک ویلی شی کمپلیت او پورا آغستو تا او ماتا ماده چه ده اغا ویلی شی روح آغستو تا بغیر ده بدن نه او متوفیق ماده چه دا اگر روح سرد بدن ناغستو تا ویلیش پا دیجئے کی انی
متوفیق دا مانا چی اے عیسا زتا متوفیق کوم یعنی سرد روح و سرد بدن و زان تا اسمان تا خیجون چی دا دے کافر و دا گرفت نلے بچ کم کنی تاسو عربی وغت اولتا ہوئی چا او بل رفعه اللہ الی دا مانا چی زتا سرد جسم زان تا اوچتون چی دینا بچ اس پا یہودو کے اور پا نسواراو کے دولس فرقی دی سوکت خبرم نی چاہتا پتم نشتا ایک چاہتا پتم نشتا چی دا نسواراو سمزب دے اور پا دی کے سو فرقی دی ایک چاہتا پتم نشتا چی دا یہودو سمزب دے اور پا دی کے سمر فرقی دی دا خپل مطلب دا پارا خمونگا یہودیا نسواراو ہے ننستا پا طول امریکہ بانی دا یہودو حکومت دے یورپ میں مالک و باندھی دا نسوارا حکومت تھے قرآن سے ویلی جی دی یہود دا نسوارا متعلق قرآن من پاکستان چی رنبائی سجدہ لگئی و اقتدار پلاس کے ورشی نو امریکی تا تندے پس ازمکہ کی دی یاد ہے تخوا انگریزان تا تندے پس ازمکہ کی قرآن وی چی یا ایوہ الذین آمنو لا تتخذ الیہود والنسوارا اولیاء اے ایمان والاو خبردار چی یہود و نسواراو تا دوست تو نوائے ہوئی چرتا منستا پاکستان امریکی تا دوست ملک ہوئی کنوائی ورتا انگریزانو تا دوست ملکو نوائی کنوائی ورتا عراق چس وقت کی حملہ پر کویت باندھے کرے ہوا تا دغا وقت کی تمام ستا اسلامی ملکو نو چوئے اغد امریکی مرگرو کنا تر پاکستان اپور پاکستان خپل فوج اندر لے گلے نو خدا ہوئی چی لا تتخذ الیہودا والنسوارا اولیاء یہود و نسوارا تب دوستان نو آئے دستا سو دوستان کی گنا اور تو ایچ یہود و نسوارا زمین دوست ملکو نہ دی اس مسئلے باندھے راشائی خدا ہوئی دا سرے ستا دوست نہ لے تو زمان دوست ہیں تو مسلمان پاتی کی گی چو خدا ہوئی دا ستا دوست نہ لے اور تو دا زمان دوست ہیں تو مسلمان پاتے نشوے عزیزان و سندہ چھے تو پاکستان کی دے اسلام نہیں یہ ڈونگ دے لکنن سبا دے الیکشن روزی گی ار یہ مبارک چھ تشریف روڑی اور پہ اجرہ کی ادھوئی گی نوے زمان رنو زمان اول کار دے سی نتا سور تدا سی رہ گئی چھ جوڑے دے زینے میں چھ وہی چھنو کر دے کم یا بمی خضا دے ملکہ زبت پزے کی نہیں پا لندن کی خدا ہم خوار کا چھ خوار شی لگن دے اقل ہو کر وہ مغا خلق دے مطلب بیار آغستی گی اور پلارو کسو بھی گریزی امغا خلق بدل شوی نہیں اس پہ کلایا اور آوے تیرے غنڈس کو والا خیال امرا گئی نزوہ میں چاہ گل آخ دے کچھ غنڈس کو چل خود ازدہ کئی تنا یو خضا وا دیوی لوری آشا ناما وا دیوی لوری گولا ناما وا سنانی بھی آشا و گولا نمور خضا تی پختنا اکڑا چی خوری پہ دلنو تی دی آشا خدا کا گولا اگر یہ ارتوی وی نا آشا خدا نا گولا دی دی اخری یو تربلا دی دی یو تر بلا دی زان پتی کو اختشی نا شخ دا اونا گولا فدی دی اخر یو تر بلا دا بندی سوچ کوئی اسے پا خودکی دل اوری جو خورو باندی گڑے گئی ما پا پردی وعدے گڑے گئی ما وعدے دا کم زی گڑی گی پی سوک لور دا چاوا دی گی گڑی گی پی سوک خزا دا چا کی گی گڑی گی پی سوک سباب ممبر سو کی گڑی گی پی سوک سباب وزیر سو کی گڑی گی پی سوک لگن دی اقل کرو سلی توب زدہ کئی انسانیت زدہ کئی لگ دے خپل دماغ نم کاروال عزیزانو دا درد دل ہو چھو ماستا سو پا مخ کے بیان کو چرے با کافر چھو ناما استا دوست نش بلکل نا اور دا خو پا ایمان دارا او منئی چھو دا پاکستان ہر حکمران ہو یعنی چھو امریکہ زما دوست ہے یا برطانیہ زما دوست ہے چھو آگے شکل تا دا سری دلی پا نظر ہونا گو رہی اگر دا ملک بیٹی گولے نشی